بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ سویل سرائیکی یوٹیوب چینل دے ݙیکھݨ والے سنگتیو، اساں تہاݙے شکر گزار ہیں جو تساں اساݙیاں سرائیکی وسیب نال جڑیاں ویڈیو ݙیکھ کریں خوش تھیندے ہو، ساݙی حوصلہ افزائی کریندے ہو۔ اساݙے چینل تے سرائیکی قصے دیاں ویڈیو ٻہوں زیادہ پسند کیتیاں ویندیاں پن۔ ایں ڳالھوں اساں اڄ چاچا نذیر ہانبھی سئیں کوں تکلیف ݙتی ہے۔ ایں ویلے اساں صادق گڑھ پیلس اچ موجود ہیں۔ آؤ چاچے نذیر ہانبھی سئیں توں نواں قصہ سݨدے ہیں، ول مزید تہاݙے نال حال حوال کریسوں۔ جیکر تساں اساݙے یوٹیوب چینل کوں حالی توڑیں سبسکرائب کوئی نہیں کیتا، تاں تہاکوں ارداس ہے کہ تساں اساݙا یوٹیوب چینل سبسکرائب کرو، ایندے لنک سنگت نال سانجھے کرو، شیئر کرو اور اپݨی رائے کمنٹ اچ اساݙے نال ضرور سانجھی کرو، تاں جو اساکوں سدھ لڳ سڳے کہ اساݙا پندھ تہاکوں کیویں لڳدا پئے۔ سئیں، چاچا نذیر ہانبھی سئیں، کیا حال ہے سئیں؟ سئیں، الحمدللہ۔ طبیعت دا سݨاؤ۔ ٹھیک میݙا سئیں۔ ٹھیک ہے سئیں۔ اڄ اساݙے ݙیکھݨ والے کوں کیڑھا قصہ سݨویندے پئے ہو؟ مرشد پاک، عرض اے ہے کہ اونویں تاں میݙے قصے تہاݙے کول ہن، پہلے ہی موجود ہن۔ جی سئیں۔ ہݨ تہاکوں ہک ایہو جیہا قصہ پئے سݨویندے ہیں، جیڑھا کہ ہک نصیحت یافتہ قصہ ہے قبلہ۔ اچھا سئیں۔ او سݨ تے ساݙے وسیب والے لوکیں کوں ہک نصیحت تے ہک سبق حاصل تھیسے۔ اچھا سئیں۔ کہ کیہو جیہے لوگ ہن پچھوں۔ جی جی۔ ساݙے ہݨ آوݨ والے نسلیں دا کیا پروگرام ہے۔ جی جی۔ ایں نصیحت دے حوالے نال مرشد۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ سئیں، بسم اللہ۔ دوستو، ہک وقت دی ڳالھ ہے قبلہ کہ ہک بادشاہی دے وچ ہک غریب آدمی رہندا ہا۔ اچھا سئیں۔ اوندا رشتہ تھیوݨ واسطے اوندے ماء پیو نے اوندا رشتہ کیتا، اوندی شادی کیتی۔ صحیح۔ شادی کر تے او جلو گھر گھن آئے، اوں کجھ ݙیہاڑے دے بعد اپݨی بیوی کوں سݙیا۔ اوں آکھے، بھلے مانسݨے، عرض اے ہے کہ میں تیݙے قابل کائنی۔ اچھا سئیں۔ مہربانی فرما، میں ہک دنیا داری رکھی ہے۔ صحیح۔ وسیب وچ ماء پیو دے وچ اپݨا عیب نہیں ݙسیا، تے توں میݙی ہم سفر ہیں۔ صحیح۔ زندگی دی، تے میں تیکوں اپݨا اے حال پیا ݙینا، تیکوں میں آکھ تاں میں ہݨ طلاق ݙیواں۔ صحیح۔ نہ تاں میݙا توں عیب سلامت رکھیں تاں ول توں میݙی بیوی بݨی رہیں۔ صحیح۔ مگر طلاق آکھے میں تیکوں طلاق ݙے ݙیواں۔ صحیح، صحیح۔ حضور، او وقت دی ہک نوجوان لڑکی ہئی، مگر ہئی حیا والے خاندان دی، اچھی لڑکی ہئی۔ اچھا۔ اوں آکھے، توں میݙا میاں ہیں، میں تیݙی بیوی ہاں، ہوندی حیثیت نال تیں میکوں اڄ اپݨا عیب ݙسیے، قیامت تک میں تیݙا عیب فاش نہ کریساں۔ ٹھیک۔ میں اپݨے سینگیں، سہیلیں، ماء پیو کوں، ہر کہیں کوں آکھساں کہ میݙا خاوند ہے، اساں خوش خرم ہیں۔ صحیح۔ ڳالھ امنا تھی ڳئی قبلہ۔ ݙیہاڑے گزرے، کئی ݙیہاڑے دے بعد اوں ولا سݙیا اپݨی بیوی کوں۔ اچھا سئیں۔ اوں آکھے، بھلے مانسݨے، میݙا ہک ٻیا عرض ہے۔ اوں آکھے، جی سئیں، حکم۔ اوں آکھے، ڳالھ اے ہے کہ تیݙی بڑی مہربانی، تیں میݙا عیب چھپائے۔ صحیح۔ کہیں کوں نہیں ݙسیا۔ سال گزر ڳئے یا 2 سال گزر ڳئے۔ ہݨ میکوں اے اندیشہ ہے کہ ہݨ ولا میکوں لوگ میہݨے ݙیندن، یار تیݙے 2 سال تھی ڳئن شادی تھئے، تیݙے کوئی ٻال نہیں تھئے۔ صحیح۔ تیݙے کوئی پھل ݙے۔ صحیح۔ تے ہݨ میکوں مہربانی کر انہیں میہݨے توں بچا۔ صحیح۔ اوں آکھے، سوہݨا ݙسو، کیویں میں بچاواں؟ صحیح۔ اوں آکھے، عرض اے ہے کہ توں اتھائیں آ ڳئیں 2 سال توں یا پیکیں رہ ڳئیں؟ صحیح۔ اے ہک دنیا داری ہے، ہیں دنیا داری دے نال ہر کوئی چلدا پئے۔ اتھاں وی تیݙا کوئی عاشق تھیا ہوسے، صحیح، یا تیݙے چاہݨ والا یا اتھائیں۔ میں تیکوں پیسے ݙینداں، توں ونڄ تے ہوں بندے کوں پیسے ݙے تے اونکوں توں مل آ۔ صحیح ہے۔ اللہ تعالیٰ عیب کڄی کھڑے، بندے عیب نہیں کڄیندے۔ صحیح۔ میکوں میہݨے ݙیندن، میݙا کوئی ٻال تھی ویسے، صحیح، میݙا عیب ہے جیڑھا لک ویسے۔ صحیح۔ اوں آکھے، ٹھیک ہے میݙے سر دے تاج، اگر تساں حکم ݙیندو تاں میں حاضر ہاں۔ صحیح ہے۔ قبلہ، اوں ہوں وقت وچ اوکوں 100 روپیہ ݙتا۔ اوں آکھے، ونڄ توں، اے 100 روپیہ ہئی، اے ہوں پرلے بندے کوں چا ݙیویں۔ صحیح۔ تے توں نال ملاپ کر، اللہ سئیں ٻال ݙے ݙیسے، میݙا عیب لک ویسے۔ صحیح۔ قیامت آلے ݙینہہ آپ ول پردے کڄݨ والا۔ صحیح۔ اوں آکھے، ٹھیک ہے۔ حضور، او واپس ولی ڳئی اپݨے ماء پیو دے گھر۔ اوندی زندگی دے وچ کوئی ہا ایہو جیہا لڑکا جیڑھا اوکوں چاہندا ہا، صحیح ہے۔ مگر اوکوں ڳالھ نہ سݨدی ہوندی۔ ول او پہنچ ڳئی، آپے اوکوں سݙوایوس، سݙا اوندے نال پیار محبت دیاں ڳالھیں، ایویں اوکوں 100 روپیہ ݙے ݙتوس۔ ٹھیک ہے۔ گھر ولی آئی، میݙا اللہ تعالیٰ نے اوندا پردہ کڄیا، او حاملہ تھی ڳئی۔ ٹھیک۔ سال دے بعد اوندا بچہ ڄا پیا۔ اچھا سئیں۔ حضور، پتر اوندا ڄا پیا، جوان خوش تھی ڳیا، اوں آکھیا، ٹھیک ہے، میݙا بیٹا ہے۔ صحیح ہے۔ لوک جیڑھے اوکوں میہݨے ݙیندے ہن، میہݨے کوں جان چھٹ ڳئی۔ صحیح ہے۔ ݙیہاڑے گزر پئے، انہاں کوں آکھیا، ہاں بابا، تساں میکوں میہݨے ݙیندے ہاوے، کوئی عورت دے قابل کائنی، میݙا ٻال ڄا پئے۔ صحیح ہے۔ انہاں آکھیا، ٹھیک ہے۔ سال 2 سال دے بعد حضور، اوکوں ولا خواہش تھئی کہ اے دنیا ہک ایسی ہے کہ جتنی وی آ ونڄے کجھ، ولا توں کجھ ٻیا ہووے۔ صحیح ہے۔ کیویں کہ حرص، حرص ہے۔ ہاں۔ اوکوں ولا حرص پیدا تھیا کہ میݙا ہک ٻال ٻیا ہی ہووے ہا۔ صحیح ہے۔ اوں بیوی کوں سݙیا، اوں آکھیا، بیگم، اے گھن 100 روپیہ ٻیا ہی ہے، توں ونڄ ولا ہوں بندے کوں ولا مل آ، اوندے نال میݙے ݙو پتر تاں تھی ونڄن، دھی یا پتر۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ حضور، اوں 100 روپیہ گھدا، ول ڳئی ولا اوں بندے نال ملی، اوکوں مل تے واپس آ ڳئی۔ اللہ دے کم ہن، اللہ تعالیٰ ولا اوکوں حاملہ کر ݙتا۔ مدت گزرݨ دے بعد اوندا ولا ہی بیٹا ڄا پیا۔ اچھا سئیں۔ جیڑھے ݙو اوندے پتر تھی ڳئے، اوں سݙیا بیوی کوں، اوں آکھے، بھلا تھیوی، عرض اے ہے کہ ہݨ میݙے ݙو پتر ہن، ہݨ میں دنیا دے وچ منہ ݙکھاوݨ دے قابل ہاں۔ صحیح۔ ہݨ بس توں وی گھر تے میں وی گھر، انہیں ݙو پتراں دی کروں تے اپݨے زندگی گزاروں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ حضور، ݙیہاڑے گزرے، کئی ݙیہاڑے دے بعد او مئی جو ولا ڳئی پیکے کوں ملݨ۔ تے اللہ دا کم، ہک ایسا نظام تھیا کہ اوندا ماء پیو، بھیݨ بھرا کوئی گھر کائنا، کلھی لڑکی جو کھڑی ہئی۔ تے اوہو بندہ جیڑھا اوندے نال پیار ونڄ کریندی، او آ ڳیا، او اوندی مرضی دے خلاف اونکوں اوں نال جمع تھی ڳیا۔ ٹھیک۔ واپس ول آئی، ولا ہی حمل تھی ڳیا اوکوں۔ اوں بندے پچھیا، اوں آکھیا، اے کیا؟ اوں آکھیا، سئیں، ول ڳالھ تاں سدھی ہے، میں ڳئی ہاں تے کلھی ہم، او آ ڳئے، ہلکا تھیا کھڑا، اوں آ تے میکوں ایویں چمبڑ ڳئے، زبردستی کیتی اس، میں کیا کراں ہا؟ صحیح ہے۔ اوں آکھیا، اچھا، او جیڑھے ݙو پتر ہن، او میݙے حلال دے ہن۔ میں تیکوں اجازت ݙتی ہے۔ اے میݙی اجازت کوں بغیر ڄم پئے، ہے تاں میݙا پتر، بشرطے کہ اے میں تیکوں کائنا بخشیساں۔ اچھا۔ اوں آکھیا، ٹھیک ہے سئیں، ول میݙے نال تاں زبردستی تھئی ہے، میں کیا کراں ہا؟ حضور، ݙیہاڑے گزرے، لڑکے جوان تھی ڳئے، انہیں دے پیو دے سر تے آ ڳئے، فوت تھی ڳیا۔ ٹھیک ہے۔ جیڑھے ویلے اوندا والد صاحب فوت تھیا، او لڑکے جوان تھی ڳئے، اٹھی تے او زمین دا پٹواڑا شروع کر ݙتونے، زمیناں ونڈاوݨ پئے ڳئے۔ او ٻا آکھے سئیں میں زیادہ حصہ گھنساں، او ٻا آکھے میں زیادہ حصہ گھنساں۔ صحیح۔ ایویں کریندے کریندے آپس وچ لڑ پئے۔ کہیں سیاݨے بندیاں نے آکھیا، بابا لڑو نہ، ونڄو پئے ٻیٹھے اپݨا بادشاہ۔ ٹھیک ہے۔ بادشاہ کنے فیصلہ ݙیو، او جو فیصلہ کر ݙیوے تہاکوں منظور ہے۔ صحیح ہے۔ انہاں آکھیا، آؤ سئیں ول کاکا، چلدے ہیں بادشاہ کول۔ ٹھیک ہے۔ قبلہ، او تریہے بھرا بادشاہ کول ٹر پئے۔ ہݨ ویندے پئن، بادشاہ کوئی دور ہا، رستے اچ ویندے پئن تاں ݙیکھن تاں ایویں ہک پیرا ٹپیا پئے اٹھ دا۔ اچھا۔ ہک بھرا اتوں ونڄ کھڑا، اوں آکھیا، کاکا، اوں آکھیا، جی۔ اوں آکھیا، پیرا سنڄاݨی کیندا ہے؟ اوں آکھیا، کیا پتہ؟ اوں آکھیا، ݙاچی دا پیرا ہے۔ اچھا۔ حالانکہ قبلہ اٹھ تے ݙاچی دا ہکو جیہا پیرا ہوندا، آپاں کوں پتہ نہیں لڳدا، او صراف ہا۔ اوں آکھیا، ݙاچی دا پیرا ہے۔ اوں آکھیا، ٹھیک ہے سئیں۔ ٻیا جو ٹریا، اوں آکھیا، وے ݙاچی دے بار پتہ ہی کیا لݙیا ودے؟ اوں آکھیا، ڳڑ دا بار لݙیا ہویا ݙاچی تے۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ تریجھا جو کھڑا، اوں آکھیا، اکھ کنوں کاݨی ہے۔ اچھا۔ حالانکہ ݙیدھے کائنی ٻیٹھے، او تاں چا ڳئی ݙاچی جݙوں۔ صحیح ہے۔ اے جو ڳالھ کیتے پچھوں واہر بھڄدی تے پنج ݙاہ جوان آ ڳئے۔ ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او بابا، اتھوں ݙاچی گزری ہے، ݙٹھی ہاوے؟ انہیں آکھیا، جی ہا، جی ہا، ݙاچی ہئی؟ آکھے، ہا۔ آکھے، اتے بار ڳڑ دا ہس؟ اوں آکھے، جی ہا سئیں۔ اوں آکھے، ہے وی اندھی اکھ کنوں؟ اوں آکھے، جی ہا سئیں۔ کتھاں ہے؟ انہیں آکھے، ساکوں کیا پتہ؟ ٹھیک۔ اوں آکھے، نشانیاں پوریاں نے، تہاکوں پتہ ہی کائنی۔ انہیں ٻدھا چا سئیں۔ ٹھیک ہے۔ انہیں کوں ٻدھو، انہیں کوئی چور ہن، انہیں کوں بادشاہ تے پیش کرے۔ ٹھیک ہے۔ ہݨ ٻدھی ویندن تے ٹردے ویندن، اڳوں ویندے ویندے ہک ٻیا پیرا ٹپیا پئے بندے دا، انسان دا۔ ہک ڄݨا کھڑا انہیں بھراویں چوں۔ اوں آکھیا، کاکا، اوں آکھیا، جی، اوں آکھیا، پیرا سنڄاݨی، مرد ہے، عورت دا ہے؟ اوں آکھیا، عورت دا ہے۔ ٻیا ونڄ کھڑا۔ اوں آکھیا، وے ہے عورت دا پیرا تے عورت ہے وی حاملہ۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ او ہݨ حیران تھئے کھڑن، او ݙاچی ٻدھی ودے، او ݙٹھا ہی کائنی، نہ بڑا کیا نجومی ہن کیا۔ اے ولا شروع تھئے ولا شروع تھی ڳئے نے، اساں ٻدھی ودوں۔ تریجھا جو کھڑا، اوں آکھیا، عورت ہے وی نکھتی ہوئی، گھروں نکھتی ویندی ہے وے۔ اچھا۔ اے گھر دے ٹرے پچھوں واہر آ ڳئی۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، بابا، ہک عورت تاں نہیں ویندی ٹی میں بھنی ویندی ہے؟ ہاں۔ ہک ٻولیا، اوں آکھیا، نکھتی ویندی ہے؟ ہاں۔ اوں آکھیا، جی ہاں۔ اوں آکھیا، پیٹ ہس؟ اوں آکھیا، جی ہاں، جی ہاں۔ اوں آکھیا، ہے عورت؟ آکھیا، ہاں۔ کتھاں ہے؟ اوں آکھیا، ساکوں کیا پتہ؟ اوں آکھیا، ٻدھو انہیں کوں۔ انہیں ݙاچی آلے آکھیا، اساں ٻدھی ودوں۔ ٹھیک ہے۔ ساݙی ݙاچی، ݙاچی، آؤ جو تساں مدعی۔ او سئیں عورت آلے مدعی بݨ ڳئے تے ݙاچی آلے مدعی قبلہ ڳئے پئے سدھے۔ انہاں کوں پچھو نے، او چورو، تساں ویندے کیݙے پئے وے؟ ٹھیک ہے۔ بادشاہ کنے، فیصلہ ساݙا ذاتی۔ صحیح۔ اوں آکھیا، ڄلو ولا ستے تہاکوں پیش کرے۔ پیش ونڄ کے انہیں قبلہ انہیں ارداس فریاد کیتی، اوں آکھیا، بادشاہ سلامت، اساں بھرا ہیسے تے ترائے۔ ہݨ اے ٻا آہدے توں حرام دا ہیں، اے ٻا آہدے توں حرام دا ہیں، ساݙا فیصلہ کرو، اساں لڑدے پئے سے، جائیداد ونڈاوݨی ہے۔ او ݙاچی آلے آکھیا سئیں پچھے انہاں فیصلہ کرے، اے پہلے ساݙا فیصلہ کرو۔ جی، جی۔ انہیں آکھیا، ݙسو سئیں کیا ہے؟ اوں آکھیا، سئیں ݙاچی ٻدھی ودن۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، ݙسو پہلے تہاݙا فیصلہ، بعد ݙاچی ݙیو انہیں دی۔ اوں آکھیا ساݙے کول تاں کائنی۔ ٹھیک ہے۔ انہیں ڳالھ کیتی، اوں آکھیا سئیں سارا نشانہ ݙسیندے، اڄاں انہیں کول کائنی۔ صحیح ہے۔ اوں آکھیا تساں نشانہ ݙیندے وے، اڄاں آہدے وے کائنا۔ انہیں آکھیا سئیں اساں ہیسے ڳائڑی بندے۔ اچھا۔ اوں آکھیا چلو ڳائڑ ݙسو۔ ہاں۔ اوں آکھیا قبلہ اساں پیرا ݙٹھے، اٹھ دا پیرا ہے جیڑھا پیرے تے پیرا رکھیندے۔ ٹھیک ہے۔ ݙاچی ہے جیڑھی او پیرا جدا رکھیندی ہے۔ ٹھیک ہے۔ اساں جے جدا پیرا ݙٹھے، اساں آکھیا ݙاچی ہے۔ ٹھیک ہے۔ ہݨ بادشاہ سمجھدار ہا، اوں آکھیا ٹھیک ہے سئیں۔ اوں آکھیا اچھا اے تاں تہاکوں پتہ لڳ ڳیا۔ ول جو آہدے ڳڑ دا بار، اے آہدن ڳڑ لݙیا ہویا ݙاچی ساݙی تے۔ صحیح ہے۔ او کیویں تہاکوں او تہاکوں پتہ لڳے؟ صحیح ہے۔ اوں آکھیا قبلہ جیڑھا ٹپی ہے نا، تے اتوں پانبلیاں لڳدیاں رہیاں درختیں دیاں۔ یکیاں مکھیاں ٻیٹھیاں ہن اتے۔ اساں آکھیا ڳڑ چاہیے۔ اساں آکھیا بار مٹھا چاہیے ودے، ڳڑ دا بار ہے۔ صحیح۔ جے یکیاں مکھیاں بھڑ بھڑ ودیاں کرن۔ صحیح ہے۔ اوں آکھیا چلو اے تاں ٹھیک ہو ڳیا۔ ول جو کاݨی ݙسے وے، ݙاچی تاں کاݨی ہے او آہدن۔ اوں آکھیا سئیں کاݨی ہیں سانگے ݙسے سے کہ ایویں جتھوں ٹپی ہے نا ݙاچی، ایݙوں درخت ہن، ایݙوں ہی ہن۔ ایں ہک پاسوں منہ مریندی ڳئی، ایݙوں منہ نسی ماریا۔ ٹھیک۔ اساں ڳائڑ کیتے بھئی ایندا شودا شہر ہک ہے۔ ٹھیک ہے۔ اے پاسا نظر ہے، سا تاں ایݙوں پٹے ہا۔ ٹھیک ہے۔ ایں ڳالھوں۔ ٹھیک ہے۔ بادشاہ آکھیا بھائی جوڑو بھائی۔ انہاں نشانیاں بالکل صحیح ہے۔ صحیح۔ ݙاچی اپݨی ڳولو، نامرادو نہ ونڄو، ٹھیک ٻیٹھے آہدن۔ ٹھیک ہے۔ او ڳئے۔ او ٻئے عورت والے سئیں دے ڳئے۔ میں آکھیا چلو او تاں ڳئے۔ اساݙی عورت دے نال حاملہ ہے، نکھتی ویندی ہے۔ اے نہ کہیں ݙسے۔ اوں آکھیا بابا اے ݙسو۔ اوں آکھیا قبلہ عرض ہے، عورت تے مرد دے پیرے کوں دھرتی اسمان دا فرق ہے، جے کوئی ہے ݙیکھݨ والا تاں۔ ٹھیک ہے۔ او آکھیا چلو اے تاں ٹھیک تھی ڳیا۔ ول تہاکوں حاملہ دا کیویں پتہ؟ صحیح ہے۔ جو بھئی حاملہ ہے۔ اوں آکھیا جی ہا جناب، عورت آن تے ہک جا تے ٻیٹھی ہے۔ جے ٻیٹھی ہے نا سئیں، ول او تلے ٹیک تے اٹھی ہے، ہتھ دی۔ اساکوں پتہ لڳ ڳیا بھئی کلھی عورت ہووے ہا تاں ٹپ مار اٹھی کھڑے ہا۔ اے دبوس دے ایندے اندر بچہ ہے جے تلی ٹیک تے اٹھی ہے۔ صحیح ہے۔ ہوں بادشاہ سمجھدار ہا، اوں آکھیا تہاݙی ڳالھ ٹھیک ہے۔ اچھا، تہاکوں اے کیویں پتہ جو نکھتی ویندی ہے؟ اوں آکھیا نکھتی دا پتہ ساکوں اے لڳے کہ ایندے پیرے ہن جیڑھے دوڑ ماری ویندی ہے۔ ٹھیک ہے۔ بندہ ہولے ٹرے اساں ݙس ݙیسوں، ہݨ 10 بندے ٹرو۔ صحیح۔ تے ذری تکھا ٹرے ݙس ݙیسوں، بھڄدے ہوئے ݙس ݙیسوں۔ صحیح۔ پیرا صاف ݙسیندے۔ بادشاہ آکھیا ونڄو اوئے۔ تساں ہی ونڄو، بھڄو۔ تساں ہی ونڄو، بھڄو، ڳائڑی ہن، اے عورت تہاݙی کائنی ٻدھی ودی، اپݨی عورت ڳولو۔ ٹھیک ہے۔ قبلہ انہاں کوں چھنڈا مل ڳیا، ہر کوئی بھڄ ترٹ ڳیا، او ولا صحیح تھی ڳیا، اوں آکھیا حضور ساݙا ہݨ فیصلہ کرو۔ جی۔ اوں آکھیا ݙسو، تہاݙا کیا فیصلہ ہے؟ اوں آکھیا جناب اساں ترائے بھرا ہیسے، ساݙا والد فوت تھی ڳئے۔ ٹھیک ہے۔ تے اساں ہݨ جائیداد دا ساݙا مقابلہ ہے، او آہدے میں ڈھیر گھناں، او آکھے میں ڈھیر گھناں۔ ٹھیک ہے۔ ہݨ ݙسو۔ بادشاہ آکھیا ٹھیک ہے میاں۔ او بابا، او سیاݨے ہن سئیں، دانا ہن، بادشاہ انہاں دا پیو ہا، او وݙا دانا ہا۔ صحیح۔ او اٹھیا ڳیا، ونڄ تے ایویں قبر دا لیکا چا ماریوس۔ ٹھیک ہے۔ اوں آکھیا پیو تہاݙا مر ڳئے نا؟ اوں آکھیا، اوں آکھیا ایویں سمجھو کہ ہݨ تہاݙے پیو دی قبر ہے۔ ٹھیک ہے۔ پہلے ہک وݙے کوں سݙیوس۔ اوں آکھیا وݙا ہی توں، میکوں تیݙے توں احساس امدے۔ ٹھیک ہے۔ میں آکھیا یکی جائیداد تیکوں ݙیواں۔ ٹھیک ہے۔ اٹھی ونڄ ہیں پیو دی قبر تے پیشاب چا کر، اے ساری جائیداد دا مالک توں ہیں۔ ٹھیک ہے۔ اونکوں پتہ لڳا جو بھئی بادشاہ دا فیصلہ ہے، کون کرے سلطاناں دی ہک لحظہ بے فرمانی۔ بالکل، اے واہ واہ۔ جیڑھا ایندا فرمان ہے، جائیداد تاں میکوں یکی ملدی ہے، ڳالھ پکی ہے۔ ٹھیک ہے۔ بشرطے کہ میں پیو دی قبر تے پیشاب کراں۔ ہاں ہاں۔ اوں آکھیا بادشاہ سلامت، انہاں ݙوہائیں کوں ݙے ݙے۔ میں ویندا پیاں۔ میں ویندا پیاں، میں کیوں پیشاب کراں؟ اوں آکھیا اتھ کھڑ رہ، ونڄیں نہ۔ کھڑ رہیا۔ ہوں کوں چھوٹے کوں، ٻئے کوں سݙیوس۔ آ وے نکا۔ او جیڑھے اوں 100 روپے دے ݙیݨے ہوئے ہن، ڳالھ سمجھدے پئے ہو؟ ہاں، بالکل، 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 بالکل۔ ہاں، اوں آکھے، او ٻئے کوں سݙیوس۔ اوں آکھے، آ وے میاں، ہݨ او تاں فارغ ہے۔ صحیح ہے۔ ہݨ وے تساں ݙوں دا مقابلہ۔ ٹھیک ہے۔ ہݨ توں پیشاب چا کر، یکی جائیداد تیݙی، میں کوں چھنڈا ݙے تے بھڄیناں۔ ٹھیک ہے۔ اوں آکھے، حضور ساری ہیں کوں ݙے ݙے۔ آپاں اے نہیں کم کرے۔ میں پیو دی قبر تے پیشاب کرے، صحیح ہے۔ مرے نہیں میکوں۔ صحیح ہے۔ اوں آکھے، ونڄ سامان کر۔ او چھوٹے کوں سݙیوس، او ایݙا زبردست جیہا ہاں، ہاں، ہاں۔ حرام زادہ، او بڑدا نا صحیح۔ اوں آکھیا، آ پتر، او ݙوہی فارغ ہے نہیں۔ میݙی تاں شرط ہے۔ صحیح ہے۔ میݙا حکم ہے، ہݨ توں پیشاب کریں چا تاں جائیداد تیݙی، جو توں نہیں کریندا، میں جائیداد تیݙی بادشاہی دے ناویں لیندا۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، میں تاں حاضر ہاں۔ ٹھیک۔ او ونڄ ستھݨی لا تے پیشاب کرݨ کھڑ ڳیا۔ ٹھیک۔ اوں جیڑھے پیشاب کیتا، بادشاہ آکھیا اتھ آ۔ بادشاہ آ ڳیا۔ انہیں او ٻئے ݙوں سر تساں آؤ۔ اوں آکھیا، ونڄو تساں ݙوہیں آدھیا چا کرو، اے حرام دا اینکوں ہک ککھ دے قابل ہی کائنی۔ صحیح ہے۔ ایکوں اے فارغ ہے۔ صحیح ہے۔ میں چݨ گھدم، حرام دا ایہو ہے، تساں ݙوہیں حلال دے وے۔ صحیح، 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 صحیح۔ انہیں حضور ونڄ تے آدھی جائیداد چا ونڈائی۔ ٹھیک۔ او حرام دا قرار، جیویں ہک کھیر دے وچوں کٹر کڈھے، بادشاہ اونویں کٹر کڈھ گھدا۔ کڈھ گھدا۔ جیل واپس ول ڳئے قبلہ، گھر پنے، او پچھوں روندا ڳیا، او ٻئے پہنچ ڳئے، جائیداد انہیں کوں مل ڳئی، او ڳیا ماء کنے۔ ماء تاں ہانے نا سئیں، ہوں کوں آکھیا، مائے کیا؟ میکوں بادشاہ ایویں آکھیا، انہیں کوں آکھیا، بس ٹھیک ہے، کہ حرام دا ہئیں توں۔ صحیح، صحیح۔ حرام دا ہئیں توں۔ آکھیا، ماء میں حرام دا ہاں، تاں ݙس کیا کہانی ہے؟ اوں آکھیا، با، پیو تہاݙا خود فارغ ہا۔ ٹھیک ہے۔ مگر اوں میکوں پیسے ݙے تے اجازت، جیڑھا خاوند دی اجازت ہے، اللہ بشک ݙیندے۔ صحیح۔ اے ݙوہیں ہوندی اجازت نال ڄائے ہوئے ہن، توں ایویں زبردستی دا ڄایا ہویا ہاویں۔ بادشاہ اٹے چوں وال چا کڈھے۔ صحیح۔ سمجھدار بادشاہ۔ صحیح۔ تیں مکالا ملیا، حرام دا جو ہاویں، او حرام والا کم کیتی۔ پیو دی قبر تے پیشاب کریندے۔ صحیح، صحیح۔ ونڄ توں ہاویں حرام دا، توں نکل ونڄ۔ اے میݙے پتر حلال دے جائیداد دے مالک ہن۔ صحیح، صحیح۔ قبلہ، صحیح۔ اے لوکیں دی کہاݨی ہے حضور۔ ہاں، ہاں۔ اے انہیں لوکیں دیاں کہاݨیاں سچیاں تے اصل ہن۔ اے انہیں دیاں کہاݨیاں اساں یاد کیتی ودوں۔ انشاءاللہ ولا زندگی باقی تاں ملاقات باقی حضور ولا۔ عزیزان گرامی، انشاءاللہ ول ٻہوں جلدی ہک نویں قصے نال تہاݙے نال سانجھے تھیسوں۔ ول اوہا ارداس ہے کہ جیکر تہاکوں اساݙے قصے چنڳے لڳدے پن، اساݙیاں ویڈیوز چنڳیاں لڳدیاں پن، تاں انہاں دے لنک اپݨی سنگت نال سانجھے یعنی شیئر کرو اور کمنٹس اچ اپݨی محبت دا اظہار وی کرو۔ اساں تہاݙیاں محبتاں دے منتظر رہسوں۔ حالی دی گھڑی موکل، اللہ ٻیلی۔